ہے آدم اوائے پسگ سما بکام ہے آدم اوائے پسگ سما بکام وتی پیری ماں تو پتا دست دلا بکام وتی پیری ماں تو پتا دست دلا بکام ہے آدم اوائے مرچی کے تو جوانو زرنگو توان ہے سیلے بارے روجا زندے ازان یک روچ کیتے انچے پادم جواب دیا یک روچ کے تمر دے پادم جواب دیا انچو مزر مالک تو جندہ سما بکام انچو مزر مالک تو جندہ سما بکام وتی پیری ماں تو پتا دست دلا بکام ہے آدم اوائے ہر سر دو گر مارا کیت داش دی دگان ترا ماں تو پتانی حقا پرچا کنے سرا پادانی دی مجو کو دستان دبو سگام پادانی دی مجو کو دستان دبو سگام اقدار جنت تو علم وطابکام اقدار جنت تو علم وطابکام وتی پیری ماں تو پتا دست دلا بکام ہے آدم اوائے کسی کے پیری ماتے شرع مطابقت بہتے لکیر چون
استالے وڈا چمن اللہ مہربان بیت داہم واہیا اللہ مہربان بیت داہم پاہیا دنیا نزات چما یا کہ دیدگاں بکام دنیا نزات چما یا کہ دیدگاں بکام وتی پیری ماتو پتا دستے دلا بکام ہے آدم اوائے یک دراج ہمری والید کٹو کماہیا مرچی کے عاجزیں پیت تھئی بھی بلاہیا دائم پہاہیا تو ساڑی بوبو کو مکہ دائم پہاہیا تو ساڑی بوبو کو مکہ پیلو کنے سرو چم ہر چی تما بکام پیلو کنے سرو چم ہر چی تما بکام وتی پیری ماتو پتا دستے دلا بکام ہے آدم اوائے دنیا ہے کل راجا دے پن تو سر پدی کاسم بگوش کے کاسی حکام جن کدی دنیا بس دروچا مہمان نیشتگے دنیا بس دروچے مہمان نیشتگے ذکر و بابتاگو ہر روز دعا بکام ذکر و بابتاگو ہر روز دعا بکام وتی پیری ماتو پتا دستے دلا بکام وتی پیری ماتو پتا دستے دلا
بکا